السلام علیکم دوستو، کیا حال ہے؟ دوستو، میرا ناں اعجاز رمضان ہے، تساں پئے ݙیہدے وے X4U YouTube channel. دوستو، اڄ دی ایں ویڈیو دے وچ تہاکوں میں اپݨیاں کجھ سبزیاں جیڑھیاں ہن گھماوݨ والا ہاں، تے انشاءاللہ تہاکوں ویڈیو وی ٻہوں پسند آسی۔ تے دوستو، ٹائم ویسٹ کرݨ توں بغیر آپاں ڄلدے ہیں، تہاکوں ݙکھینا میں اپݨیاں سبزیاں۔ تے دوستو، کرینے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ہک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ اگر تساں ایں چینل تے نویں وے یا حالی ایں چینل کوں سبسکرائب کائنی وے کیتا، تاں ایں چینل کوں سبسکرائب کر تے نال گھنٹی دے نشان کوں وی پریس کرو، تاکہ میݙے روز آوݨ والے ویڈیو دا نوٹیفیکیشن سب توں پہلے تساں تک پہنچے۔ تے دوستو، چلو کرینے ہیں ویڈیو شروع۔ ہاں دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، آپاں فی الحال سبزی دے وچ پڄݨ والے سے کہ جیڑھی سبزی اساں واہی کھڑے سے تے تہاکوں سبزی میں جیڑھی ݙکھاوݨ آندا پیاں۔ تے جیویں کہ تساں ݙیہدے پئے وے نا، میں سبزیاں دے وچ پڄ ڳیاں تے تہاکوں ول کروینے ہیں سبزیاں کاشت۔ سبزیاں دے وچ ݙیکھدے پئے دوستو، آپاں پڄ آئے سے تے تہاکوں ہݨ انہاں دا کرینے ہیں تعارف۔ دوستو، کرینے ہیں تعارف شروع۔ دوستو، اے جیڑھی شے تہاکوں نظر آندی پئی ہے نا، اے ہن دھانے۔ سکے دھانے ہوندن جیڑھے تہاکوں ملدن شہر دے وچ، جیڑھے اساں وہینے ہیں، اے ہن ساوے دھانے تے اے اتوں دے وݙے تھی تے اے پل ویسن، جیلے ول اے سکے دھانے تھی ویسن۔ ٹھیک ہے دوستو، اے تھی ڳئے دھانے۔ تے اے جیڑھے تہاکوں ݙو چار پودے نظر آندے پن، اے ہن گونگل دے، ٹھیک ہے۔ اوندے بعد جیڑھا اے تہاکوں نظر آندا پئے نا سامݨے، اے پودے ہن پالک دے، ٹھیک ہے۔ ٹھیک ہے دوستو، اے پودے ہن پالک دے۔ ایندے بعد جیڑھے تہاکوں اے پودے نظر آندے پن نا، اے سامݨے کھیلاں دے وچ، یعنی کہ نالیاں دے وچ، اے نالیاں دے اُتے والے پودے، اے جیڑھے تہاکوں نظر آندے پن، ایہے سامݨے کیمرے دے نظر آندے ویندن، اے پودے ہن آلو دے۔ ٹھیک ہے دوستو، آلو جیڑھا آپاں، آلو یعنی کہ سبزی ہے جیڑھی آپاں کھاندے سے، اے آلو ہن اوہے، اے آلو ہن، ٹھیک ہے۔ اے حالی فی الحال لڳے کائنی پئے، جیلے لڳسن انشاءاللہ تہاکوں او وی ݙکھیسوں۔ ݙیکھدے پئے وے اے آلو دا پودا اے ہوندے، ٹھیک ہے، ݙیکھ گھدے وے۔ تے آلو دا پودا اے او جت کے تہاکوں نظر آندا پئے نا کھیلاں دے وچ، پچھوں میں ݙکھائی آیا۔ تے اے شے ہے آلو، ٹھیک ہے۔ تے دوستو، اے تاں تھی ڳئے آلو جیڑھے تہاکوں نالیاں دے وچ نظر آندے پن، ٹھیک ہے، جنہاں دا میں تعارف ہی کرا چکا۔ اوندے بعد جیڑھے تہاکوں اے سامݨے نظر آندا پئے، اے تھوم ہے، ٹھیک ہے۔ اے سامݨے جیڑھا تہاکوں نظر آندا پئے تھوم ہے، سکا تھوم، تہاݙے کول سکا پُڄدے تے ساوا ہے، یعنی کہ ساوا دیہات دے وچ ہوندے۔ تے تہاݙے کول سکا پُڄدے۔ سکا آندا کتھوں ہے؟ یعنی کہ اے جیڑھی جگہ ہے، اتھوں کنے اساں ایکوں پٹیسوں، جیلے اُتے سک ویسی، اے حالی ساوا کھڑے۔ ایکوں تلوں پٹ تے، تے تلوں ول ڳنڈھی ہوسی ایندی ہک، جیویں کوئی ٻئی شے دی نہیں ہوندی تلے، یعنی کہ پاڑ ہوسی، اتھائیں کن تھوم سکا پیا ہوسی، او اساں چا گھنے۔ تے ایں بݨدے سکا تھوم۔ اوندے بعد جیڑھا مقصد میݙا ہئی ویڈیو دا، تھمبنیل دے اُتے جیڑھی شے وی میں ݙکھائی ہے کہ بھائی یہ کیا ہے، ٹھیک ہے، او چیز اصل وچ اے ہے۔ اے جیڑھی تہاکوں سامݨے نظر آندی پئی ہے، اے نظر آندا پئے یا اے آندا پئے یا او تھی ڳیا، او تھی ڳیا، او تھی ڳیا۔ جیویں وی اے تہاکوں موٹے موٹے پتر نظر آندے پن، جیڑھے اے چھوٹے نہ، اے جیڑھے موٹے نظر آندے پن، اے انہاں دی میں ڳالھ کریندا پیا، جیڑھے تہاکوں اے موٹے موٹے نظر آندے پن، اے چھوٹیاں دی ڳالھ میں کائنی۔ جیویں اے کھڑے یا جیویں اے کھڑن تھے۔ اصل اچ دوستو، تساں ساڳ کھا وی چکے ہوسو۔ جیڑھے دیہاتی ہن او تاں ساڳ کھاندن، جیڑھے شہری ہن انہاں کول اکثر ساڳ کائنی کھاندے، کیوں جو انہاں کول ہوندا ہی کائنی تاں او کھاندے کݙوں ہن۔ تاں دوستو، اے ساڳ ہے، ݙیکھدے پئے وے، اے ساڳ ہے۔ اے ساڳ کھوہ تے اساں ایکوں پکینے ہیں۔ ٹھیک ہے دوستو، اے تہاکوں ݙکھیندا پیاں میں جیڑھا، اے سامݨے اے ساڳ ہے۔ ٹھیک ہے دوستو، تے اے برسین دے گھاہ دے وچ ہوندے، تے اے ساڳ ہے، ٹھیک ہے۔ جیڑھی وجہ ہئی میݙی ویڈیو بݨاوݨ دی، او سامݨے آ ڳئی ہے کہ اے ساڳ میں تہاکوں ݙکھاوݨ دی کوشش پیا کرینا ہم۔ اصل دے وچ اے ساڳ ہے۔ تے دوستو، ایں ساڳ دے پچھوں ہی میں ویڈیو بݨائی ہے، تے امید کریساں کہ تہاکوں ویڈیو ٻہوں ہی پسند آئی ہوسی۔ دوستو، لائک تے کمنٹ کر تے ضرور ݙساؤ کہ تہاکوں اے ویڈیو کیویں لڳی ہے۔ دوستو، مزید ہیں طرح دے ویڈیو ݙیکھݨ کیتے چینل کوں سبسکرائب کر تے نال گھنٹی دے نشان کوں پریس کریسو۔ دوستو، ایں ویڈیو دے وچ میکوں ݙیو اجازت تے ملدے ہیں آپاں اڳلی ویڈیو وچ۔ تب تک کیتے خدا حافظ۔